कर रहा है। सद फैसलाबादियां ने क्यों करी आका कि जे दी शान जगह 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 ते पाक कुरान जिस दी जगह जगह ते पाक कुरान जिस से ये दसदा प्याया शान सुभान अल्लाह बढ़िया बढ़िया मुफक्करा मने आए बिस्मिल्लाह जी आफताब साहब बढ़िया बढ़िया मुफक्करा मने आए ओ अजीम इंसान सुभान अल्लाह कुर्बान जावां गल लिखिया के ओ शमा हक त जदू पर सदफ दरूद पढ़ते उराते गरमान सुभान अल्लाह इस वसा केड़ी गल लागे हो मेरे उरा गलमान भी दरूद पढ़ने त मैं केड़ी गल आखना के हो मेरे नबी दिया जिक्रा Check it out.
اليا بڑی خوبصورت روائی پیش ہوئی بزم نبیج میرے محترم جناب چودری معروف طاہر صاحب جناب قاضی اسد بسم صاحب راجہ افتاب صاحب جناب راجہ فیصل صاحب اور نانا فریاد صاحب تشریف رکھنے ویلکم میرے محترم جناب عطا الرحمان صاحب اور آرس بھٹ صاحب اگر میری آواز سننے پہ تو انتظامیہ نے حکم آ کے سٹیج کے نزدیک آ جانا ایک بڑی خوبصورت شیر بھائی دیوانے لکھیا بشریت دا پین جاما کائنات نے سلے آنا پڑیا اس رات نے سلے ادا پڑیا بھائی اس دن نے قلب ادا ورد کیتا اس رات نے سلے ادا پڑیا تے دیوان نے لکھیا او کفر و شرک دی موت دا بچنایا او کفر و شرک دی موت دا محبت دے جوش اندر رب دی ذات نے سلے ادا پڑیا تو دیوان نے لکھیا خوشبو بری فضائے سرکار نے آمد نام آئینا ہے تو دیوان نے لکھیا خوشبو بری فضائے سونا جو آ گیا ہے خوشبو بری فضائے سونا جو آ گیا ہے تو سان جانے جڑے کیمرہ آلی انہوں ایک مہربانی کرو اس پاس آئی جاؤ اے
لقد اردت ان اكون مسافه لن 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 اكون مسافه سوسن كشمير بدوارات في سانغات أمدي مير باي راجا شهزاد راجا سانستر بري يوكي تسارا عزيزا راجا سانس أدمان أدبي سانغات أنتي راجعان لانا بيار رخصي بطرا هون سهي كريكا مزمل والله زلفا تيرا باي تيرا باي تبان سبحان الله زبان سبحان الله بے مثال خلیق شفیق عادل مٹھی مٹھی زبان سبحان الله تو قربان جاواں لکھنا لے کے لکھیا اے ادب نال جو قدماں وچ آن دا کھاوے ادب